عام 2011 بدأت الكرة الوطنية مرحلة جديدة تميزت بالنظام والسير وفق خطط واضحة للتطوير، وتمكنت بفعل الإرادة والصبر من تحقيق بعض أهدافها السامية، فتجلى ذلك على مستوى البنى التحتية من ملاعب ومرافق وأكاديمية كروية تلعب دورا محوريا في النهضة التي تعيشها الكرة الوطنية، انطلاقا من أهمية البناء القاعدي. وليس هذا فقط، فشعلة النجاح حملها المنتخب الوطني إلى سماء التألق قاريا ليؤكد على استثناء المرحلة. تلك المرحلة التي بدأت معها العصبة الوطنية المكلفة بالإشراف على تنظيم البطولات المحلية بشكل جديد، ارتكز على وضع أسس واضحة لتسيير مسابقات الأندية متحدية كل الصعاب والعراقيل، حيث تمكنت من إقامة بطولة دوري الدرجة الأولى بشكل منتظم وبمشاركة 14 ناد في حدث غير مسبوق، كما عملت على التحسين من جميع البطولات الأخرى بما فيها الفئات السنية. La Ligue nationale c'est une commission fédérale qui a été mise en place depuis 2011 d'ailleurs, depuis le premier mandat du comité exécutif dirigé par notre président Mahdi Ahir. Et vraiment, Ahmed lui a donné une grande importance, le président lui a donné une grande importance parce qu'il lui a donné une autonomie. Hein, autonomie financière, bon, pas autonomie surtout administrative, mais financière, parce que c'est aussi. Nous, on fait une évaluation financière et la fédération met à notre disposition le montant et c'est nous qui gérons en fonction des besoins de l'organisation. Donc ça c'est depuis le premier mandat du comité exécutif en 2011, présidé par le président Ahmed. Donc l'organisation elle-même, on est organisé en plusieurs, il y a un secrétariat général, il y a un trésorier général qui gère les ressources de la Ligue. Et on a aussi des responsables de l'organisation, responsables de la sécurité. Donc c'est vraiment une organisation particulière qui nous permet de mener à bien la mission qui nous est confiée, qui est de gérer toutes les compétitions nationales. Toutes les compétitions nationales, la Super D1, la Super D2, les phases finales et zonales des compétitions de la deuxième division. Donc il y a toutes ces compétitions qui sont confiées à la Ligue nationale. La Ligue nationale aussi, à chaque fois que la fédération a besoin d'organiser une compétition ou même les matchs internationaux, elle nous confie aussi l'organisation. Donc ça, c'est les principales missions de l'Osba al-Watani. وككل موسم تعد العصبة الوطنية العدة لخوض التحدي وتقديم بطولة ناجحة على كافة الأصعدة، وهو أمر أكد القائمون عليها بأنه لا يتأتى إلا بتعاون كبير من الأندية التي هي المحور الأهم في جميع البطولات. العصبة حق عنها هي اللي تنظم يقير متعلق مولي بالكلب. شفنا احنا وركات يعني نتكلموا خارجين واحدين فاتوا جابوا لنا الدوسي حكما كومبلي، واحدين مازالوا ان كومبليمون يقير فيهم، واحدين مولي ما فاتوا جهزوا. شفتوا على روكنا احنا ا دو جور دو لا كلوتور دو لا بريمير فيرميتور، وياك من اجل ياك نقدروا نحسنوا هذا كامل لاودا اللي كلب يعرفوا عنهم هم اللي ان بارتي انتغرام دونك سلا بريسيت اورغانيزاسيون، ولاودا اللي مكلم يقوم بمسؤولياته وذاك اللي les difficultés qu'il doit avoir ses responsabilités من اجل عن دونك سلام بدا كامل قد عاد يتحسن منه. فهم مولي لو بيبليك بين اللي نحن شفنا احنا في زمن كوفيد ولين نفتحوا لو بيبليك نوتر بيبليك لا دار يفهم اللي عن نين يفتح له استاد ونقال لهم عنهم يريسبكتوا لي ميزور باريير ويجيبوا معاهم الكمامات، والله لا قاع نوفروا لهم نحن اصلا الجيل نوفروا لهم نحن يقير الكمامات نقولوا عنهم يجيبوهم لي ميزور باريير نقول لهم عنهم يعدلوا لين يفوتوا يدخلوا ذاك ما تلاو لين يفوتوا يدخلوا ما يرسبكتوا ذوك الامور لا بدالهم يعودوا مولهم ويتعاونوا معنا من اجل عنا نعودوا بين احنا مبارياتنا دائما ما نقول
مخاوف تم تلفزتنا عات شي ما هو يال تعود منا عات لو كنا احنا نعودو سوات ان ويكلو ولا في دي ميزور باريير يال تم ريسبكتاو عودهم ما ريسبكتاهم ذاك ما هو صالح. في الموسم الماضي اضطرت العصبة الوطنية إلى لعب البطولة ب16 فريقا لأول مرة بعد تعليق نظام الهبوط بسبب جائحة كورونا، واعتمدت نظاما مغايرا للتكيف مع الظرفية تمثل في نظام المجموعات. Par rapport à cette année, c'est à peu près la même chose que les années passées. Et on a déjà ouvert la saison depuis le début du mois d'août, la saison 2021-2022. Et on a demandé à tous les clubs d'abord de répondre au cahier de charges. Parce qu'avant chaque début de chaque année, M. Lhomsek Ingalou a un cahier de charges où vit tous les engagements de la FFRIM et les engagements aussi des clubs. Parmi les engagements des clubs, il y a déjà le droit de participation au championnat de première division qui est fixé à 30 000 MRU, c'est-à-dire 300 000 valeurs. Et ensuite, ils doivent déposer leur dossier pour les licences. C'est un chouvra qu'au niveau de la Ligue, il y a beaucoup de mouvements les amènent. Parce que les équipes ils jouent pour les formulaires de licence. Et depuis l'année passée, il y a une plateforme, Meshat la FIFA, Ingalou FIFA Connect, et vit tous les enregistrements. Il enregistre les joueurs, les entraîneurs, les dirigeants, même les arbitres, ou entraîneurs, tout le monde. Tout le monde doit être enregistré. Tous les gens qui sont concernés par la compétition, il y a tout ce que la plateforme qui engage FIFA Connect. Donc c'est devenu. Donc chaque club doit avoir un ordinateur portable. Et on a déjà formé pour chaque club un responsable de cette plateforme. C'est où elle est à son niveau, où elle a de tesgil les joueurs, les entraîneurs. Et après, il mèche le système. Au niveau du responsable de FIFA Connect de la FFRIM, en l'occurrence le chef service informatique Magay, c'est lui qui examine. Au niveau de toutes les conditions sont réunies, il valide le dossier pour qu'on puisse imprimer la licence. Il y a des khata ou des documents qui manquent, il rejette directement. Comme ça permet au responsable Moli. خلص اللي خاسر سون دوسي يكوريجي بري يدخلوا مولي في السيستم ترانسفيري للريسبونسابل كي فا لو فاليدي. احنا عام الاول كيف تعرفوا كانت عندنا ديك قضيه كوفيد اللي مازالت كاع عندها مطروحه على كل حال، وفرصاتنا على نقيروا دونك سي ان بو اللي كنا اصلا ننظموا به الشامبيون ناسيونال، بين اللي عام الاول عدلناها على دو بول وزدنا لي زيكيب بدا وطاحوا منهم اربعه وعقبره طلعوا ثنتين لان رجعوا النظام الاصلي اللي هو 14 فريق وذاك لا يطلب منا دونك نظام اخر يقال بعد في النظام البطوله اللي هي نعودوا ماشيين عليه ان شاء الله والى رد الله الى ضركات اياها مازلنا به اللي لو كوفيد مازال خالق مازلنا عندنا هذوك الامور اللي لاود الحد لي مزير باريير اللي لاود الحد ريسبكتي وذاك لو بيكلو اللي مازال خالق مولي ضركات اياها درك الوزاره راه تعطاتنا عنا نقدو نفتحوا للمنتخب للجمهور ياكي يعني يحضر المباراه والله بعد ما هو بعدد ذاك العدد الكبير ان شاء الله باذن الله واللي عندنا لين نرجعوا له وركاتيه هذيك ال 14 فريق وركاتيه مازلنا نحضروا نورمالمون يوم 17 بدنا مشينا لهم على كل حال دي سيركولير على مجيبة لي دوسي ولو ريتراتمون هو الواحد في وركاتيه شفت كونكورد كيف تم جايبين هذا هم هو لا دوان ان كومبليمون دو دوسي بور لي ليسونس اكسيتيرا ولي زيكيب ياسر منهم فات جابنا لور كونترا وجابونا لي لي دوموند دي ليسونس اون ان ترين دونك سي ان بو دو فير سي كي نيسيسير يعني نقدروا نبداو ان شاء الله اذا رد الله ذيك 24
وبعد معركة الكورونا وما لاقته العصبة من صعوبات في استكمال ولعب بطولاتها، سيعود الدوري هذا الموسم إلى طبيعته ونظامه المحوط ذهابا وإيابا وبمشاركة 14 فريقا. وسيرتكز العمل في الموسم الجديد على تصحيح الأخطاء وتجاوزها، حيث دأبت العصبة على سعيها إلى أن يكون كل موسم أحسن من سابقه على مستوى تسيير وتنظيم البطولات المحلية.